15 از رهبرانی که بیشترین مردم رو کشتن: ایدی امین دادا اومه رهبر اوگاندا 500,000 نفر، صدام حسین رهبر عراق 630,000 نفر، جورج بوش رئیس جمهور سابق آمریکا 1,000,000 نفر، پل پوت رهبر کامبوج 2,000,000 نفر، چرچیل نخست وزیر بریتانیا 3,000,000 نفر، لنین رهبر شوروی 3,500,000 نفر، ناپلئون رهبر فرانسه 4,000,000 نفر، هیدکی توجو نخست وزیر ژاپن 5,000,000 نفر، لئوپارد دوم پادشاه بلژیک 9,000,000 نفر، هیروهیتو پادشاه ژاپن 14,000,000 نفر، تیمور پادشاه تیموریان 17,000,000 نفر، هیتلر رهبر آلمان 18,000,000 نفر، جوزف استالین رهبر شوروی 23,000,000 نفر، چنگیزخان مغول 40,000,000 نفر و مائو تسه تونگ رهبر چین 78,000,000 نفر.